كي جات داخله للدار وخارجه من ال lycée وراجعه للدار، غير الشرطة اللي حطتها راحوا، دخلت للدار راح يجري هذا بوها، كبرها من شعرها وسحبها ودخلها في قنط وبدا يعنفها. اول وحده دخلت اختها اللي صغيرة عليها اللي سموها اسماء، غير صغيرة مسكينه اختها، وقعدت تزقي وتقول له ابي خلينا اميمة. بصح الاب دمرها وقالها ما تدخليش روحك غادي ندخلك معاها، وبدا يضرب في بنته اميمة اللي راكم تشوفوها في الصورة، عندها 16 سنة فقط. الام تاعها تاني جات تسلك وعاود دمرها. من بعد راح يجيب السلك تاع الحديد والكلاب، وهذه اميمة ربط لها يديها ورجليها. الام اللي عندها 5 دراري، 3 صغار الاخرين لزتهم عندها وحماتهم عندها، وكانت خايفة ميته منه، وكانوا يسمعوا اميمة تزقي وتقول له ابي علاش راك تربط فيا، لان هذا الاب معتاد يعنف ولاده ومرته، وقالهم باللي غير اميمة هذه الطفلة اللي عندها 16 عام كان كل ما يضربها تدافع على روحها بيديها ورجليها، parce que جاية grande de taille forte، كانت تغبنه. قالهم كي حلفت وعول يكمل معاها ربط لها يديها ورجليها، واميمه تبكي وتوخ وتقول له ابي علاش راك تربط فيا. الام ما استحملتش، خرجت للشارع ونسات روحها وخرجت عريانه بالجبه تاع الدار، ما دارت لا جلبابها لا والو. اول حاجة الام دارتها كي جات خارجه من الباب سمعت اميمة تقول المادره، هذه المادره واحد الاله يستعملوها في الفلاحة، راهي قدامكم في الصورة، يجوا فيها بزاف الحدايد. كان شاريها الاب لانه كان حاب ينتقم من واحد من الجيران كان متدابز معاه، كان كل ما يضرب ولاده يجي يسلك ويدخل روحه، وكان حالف على ولده الكبير اللي هرب له من الدار وما قدرش يحاكمه لانه اب نرجسي متحكم وما يبغيش اللي يواجهه. الام عند الخرجه تاع الباب رافده 3 ولادها تهرب فيهم الصغار، وسمعت اميمة تبكي وتقول المادرة جاب المادرة، معناه c'est bon غادي يقتلها. اول حاجة دارتها الام راحت عند الجوارين وتطلب المساعدة. للاسف في ذاك النهار في ديك الحومه كان عندهم جنازه، واحد من جارهم مات في الواد، وجماعه تاع الشلف تاع بوعكاشه كانوا كاع الرجال في الجنازة، معناه ما كاش كاين راجل يقدر يدخل ويواجهه، كان كاين غير نساء في الديار تاع الجوارين ونساء يخافوا منه. الام هربت ولادها 3 وطلبت المساعدة من الجوارين. من بعد قبلت واحد من ولادها الصغار وقالت لها روح تشري عند les gendarmes، parce que هما يسكنوا حدا الدرك الوطني. قالت لهم روحوا عند les gendarmes وقولوا لهم بلي ابي راه يقتل في اختنا. راح الطفل الصغير يجري للدرك الوطني والام تسلك في ولادها. من بعد تفكرت الام وتكاكات باللي راهي بلا حجاب وبلا جلباب، بعثت وحده من ولادها الصغار باش يرجعوا للدار وقالت لها غير بالتخبيه ادخل وجيب لي الجلباب تاعي. دخل الطفل الصغير للدار وكي راح يجيب الجلباب تاع يماه سمع اميمة تبكي وتوخ وتقول له ابي خلي لي غير كلاويه الكليتين. واه الطفلة تبكي وتقول له ابي خلي لي غير الكليتين، لان فعلا الجثة لقاو فيها 63 طعنه، لان هذيك المادة اللي استعملها للقتل كل حديده تنعت طعنه، والاب طعنها في عينيها، في القرجومه، في القرزي، في الرقبة، في الصدر، في البطن. كي شافوا الجثة بعد ما كملت الجريمة اندهشوا، الجريمة بشعة. الطفل الصغير كي دخل يجبد الجلباب تاع يماه سمع اميمة تبكي وتوخ وتقول ابي خليلي يا ابي غير كلاويه. من الخوف مسكين ما يعرفش، زاد هرب ورجع لامه، والام خرجت للشارع مع 3 ولادها ولمتهم وهالبه. في ذاك الوقت كان باقي شوية على الاذان تاع العصر، كان كمل مع اميمة وقتلها وعنفها ولبطها، و63 طعنه بهذه المادة دخلت في جسمها وقتلها. من بعد خرج القميص تاعها معمر دم، وراح هو للشرطة وسلم روحه عادي، ودخل عند ال commissaire وقال له قتلت بنتي وتهنيت منها. سلم نفسه هو عادي للشرطة. علاش هذا الاب موالف يعنف هذه العائلة، بصح اليوم قرر باش يقتل اميمة؟ سمعوني باش تعرفوا ماذا وقع قبل يوم الجريمة. هذا الاب كان معروف باللي يضرب اولاده ومرته. الام مسكينه 21 سنة متزوجة معاه وهي تحت الخوف، وكان متدين متشدد، ممنوع التلفاز في العائلة، ممنوع الهاتف. كانوا بناته يشبب لهم شعرهم، يشوف شحال كاين مشبب في شعر بناته باش لا كان الطول تاع الشعر نقص يفيق بهم باللي مقصوا شعرهم ويضربهم. عنده كلشي ممنوع، كلشي حرام. سموه سفيان، عنده à peu près 50 عام، 54 عام، متقاعد في الجيش، c'est un ancien militaire، بصح كان غير sous-officier ولا ودا la retraite تاعه. في الاول كان يحاول يخدم، دار طابله تاع قصبه، خدم les épices مع واحد، من بعد انسان فاشل ولا قاعد في الدار. نعم لسنوات وهذا الاب وهو قاعد في الدار يقابل هذا الام وخمسة ولاد، ربي عطاه 5 ولاد، ولده الكبير شيب، وكاين طفل واحد اخر في ال lycée deuxième année lycée، وتجي هادي امنه اللي ماتت الله يرحمها، وزوج دراري صغار وخد اخرين. قاعد في الدار لا خدمة لا والو، عايش بهذاك التقاعد تاع الجيش ومقابلهم غير هما. الام كانت تتهنى منا كي يروح يصلي ويرجع، وكانوا الولاد يتهناو منا كي يروح الجمعة يطول شوية ويرجع، من كثرة اللي معيشهم في الخوف والضرب والتعنيف. العام اللي فات من كثرة اللي ضربهم وعنفهم الام وهادي اميمة والطفل الصغير وخد ولده، داروا certificat شهادة طبية، والام تشجعت وشكات، وهذا الاب العام اللي فات دخلوه للحبس، دخل للسجن وحكموا عليه اكثر من عامين. علاه؟ لان كان كاين 3 شهادات طبية تاع الام واميمه وطفل صغير وخد اخر، لكن في الجلسة زاد تعارك مع القضاة وحكموا عليه 6 شهور حبس وخد اخرى تاع سوء التعامل ولا سوء الكلام مع القاضي. بصح كي دخل للسجن هاد الام مسكينه ما عندهاش شهادات، بوها ميت، ما عندهاش دراهم، عائلتها فقيرة، معناها هذه الام انضربت بزاف من الطلاق و5 دراري ما قتلهمش، وكان ولدها الكبير مازال ما رسموهش في الجيش ومكاش شكون يصرف عليهم. 6 شهور وهي صعبة، لكن ما استحملتش، واحد هضرت مع دارهم وقالت لهم نرجع لراجلي، وراحت له للسجن وسامحاته وخرجوه من السجن وتسامحوا وقالت المسامح كريم ورجع. بصح بنتها اميمة ما كاش باغية ترجع. الام كي رجعت في الطلاق الاول في السجن الاول، اميمة الوحيدة قالت لهم ما نرجعش، لان في التسامح لازم اصحاب الشهادة الطبية اللي شكاو يتسامحوا. اميمة الوحيدة قالت لها ما نسمعش، بصح امها قالت لها سمحي هذا بوك والمسامح كريم ووعدنا بلي ما يعاودش. رجعوا له ورجع للتعنيف. الاسبوع الماضي عنف اميمة بزاف وكان كاين الجروح في يدها، كانت تقرا في ال lycée، صاحبتها في ال lycée شافت يديها مقطعين بالخدامه ولا مانيش عارف مجرحين، صاحبتها خافت بلي اميمة راهي باغية تنتحر، راحت خبرت الاستاذة، والاستاذه كي شافت الطفلة اميمة مجرحه من يديها حسبت محاولة انتحار، جابوا لها ال psychologue تاع الثانوية وعيطوا للشرطة، وكي حقوا معاها لقاو بلي بوها هو اللي داير لها هكا، ماشي محاولة انتحار. عيطوا له في الشرطة واه وحلفوا فيه وهضروا معاه وخلاوه حتى يمضي على تعاود بلي ما يزيدش يضرب الصغار، وهو انسان حيلي شيطان. في الشرطة قال لهم سمحوا لي وما كان والو ولادي ونبغيهم وما نعاودش، وتمسكن. وهو كان يخطط باش ينتقم. رجع للدار غضبان وزعفان والشيطان في وجهه، حتى الام قالت لك داك النهار كي رجع وجهه كان متبدل تحسب وجه الشيطان. هضر مع مرته وفهم باللي هي ما على بالهاش كاع بالقصة، القصة ما بين اميمة والاستاذه تاعها والشرطة. لذلك راح يخرجها من الثانوية، بصح المودي ما بغاش يعطيها له. رجع للدار وقعد يقرا عليها، والشرطة هي اللي وصلتها للدار، وكي وصلتها الشرطة للدار عاودوا هضروا مع بوها وقال لهم انا ما نديرها والو مسامح كريم. هي قلعت l'auto تاع الشرطة وراحوا، وهو دخل للدار وقتلها كيما حكيت لكم في البداية.